اڄ کل چونکہ موسم وی ہے، ٻہوں سارے گھر سپ وڑ ونڄے، تاں اوندے واسطے حکم ہے کہ ترے دفعہ اوں سپ کوں، اوں نانگ کوں آکھو بھئی اپݨا توں آزاد ہے، توں نکل ونڄ، اساں تیکوں کجھ نہیں آہدے، توں ساکوں کجھ نہ آکھ۔ ترے دفعہ بندہ اس کوں زبان نال آکھے، اگر او نہ نکلے تاں وت اس کوں اتھائیں مار سڳدے وے۔ کیونکہ ٻہوں سارے ایہو جہے واقعات ہوندن کہ اے جیڑھے سپ ہوندن، اے جناں دی شکل دے وچ آندن، تے اس کوں اگر ماریا ونڄے تاں اے نقصان وی ݙے سڳدن۔ اس ڳالھوں اگر گھر دے وچ اگر سپ وڑ ونڄے تاں اوندے واسطے حکم ہے کہ بھئی اس کوں ختم کر ݙتا، اس کوں اوندی اجازت ݙتی ونڄے، ترے دفعہ مہلت ݙتی ونڄے، وت او اگر نہ نکلے تاں وت اس کوں ختم کر ݙیو۔ ݙوجھا مسئلہ، جنگل دے وچ یا ویسے ڳلیاں دے وچ پھردا ودے سپ، اس کوں بغیر کہیں ایں دے تساں مار سڳدے وے، اس کوں اجازت ہے، اس کوں ہر قسم دے ایں نال مار سڳدے وے، لیکن اذیت نال نہیں مار سڳدے۔ اتنی ضرب مارے کہ اگر ہک ݙو ضرب نال ختم تھی سڳدے تاں ختم کر چھوڑے۔ ہک ٻئی ساݙے وچ ٻہوں مشہور ڳالھ ہے کہ فلاݨا نانگ ہووے تاں اوکوں نہ مارو، کیونکہ مریسو تاں ویری تھی ویسی۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سݨو۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمائے کہ کوئی بندہ نانگ کوں اگر اس ڳالھوں نہ مارے کہ بھئی اے ویر کر ویسی، ولا اے میݙے اتے آسی۔ حضور نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سݨ۔ حضور نبی علیہ الصلوۃ والسلام فرمائے، یا حضرت غوث پاک دی کتاب ہے جیندا ناں ہے غنیۃ الطالبین، اوندے وچ آپ نے لکھے کہ حضور نے فرمایا ہے، جیڑھا کوئی سپ کوں اس ڳالھوں چھوڑے کہ بھئی اے میݙے تے ویری تھی ویسی، جیویں کالے نانگ دے اتے مشہور ہے، اے مشکی بھئی ویری تھی ویسی، تاں حضور دا فرمان ہے کہ او بندہ میݙی امت دے وچ کوئی نہیں۔ اس ڳالھوں سپ گھر وچ آ ڳئے، اجازت ہے، اس کوں اجازت ترے دفعہ ݙے ݙیو، ورنہ او اگر جتھے مل ونڄے اس کوں ختم کر سڳدے وے۔ ݙوجھا ناں وٹھواں، اس کوں مارݨ دی اجازت ہے ہر قسم دا۔ ٻیا ہوندے گرگٹ، جیکوں شریعت گرگٹ، اردو دی گرگٹ آہدن، تاں ساݙے کول ہک کوٹ کرڑی جیکوں آہدے وے، ساݙے کول تاں اس کوں کرڑی آہدے ہیں، تساں کوٹ کرڑی آہدے وے۔ اے جیڑھی کوٹ کرڑی ہوندی ہے، اے جیڑھی دیواراں تے ودی ہوندی، اس کوں وی مار سڳدے وے، ایندی اجازت ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اجازت ݙتی، اس کوں مار وی سڳدے وے۔ بلکہ ہک حضرت غوث پاک نے ایک ڳالھ وی لکھی، آپ نے فرمایا غنیۃ الطالبین دے وچ، کوئی اگر ایکوں ہک ضرب دے نال مارے چا، ہک ہی دفعہ مارے تے او موئی ونڄے، تاں آپ نے فرمایا اس کوں 70 نیکیاں ملدین۔ 70 نیکیاں ملدین جیڑھا ہک گرگٹ کوں مارے چا۔ اور اماں عائشہ صدیقہ دی حدیث پاک ہے، آپ نے اپݨے گھر دے وچ ہک ݙنڈی رکھی ہوئی، صحابہ پچھیا، "ݙنڈی کیوں ہے؟" آپ نے فرمایا، "کوٹ کرڑی کوں مریندی ہاں۔" کیوں؟ پچھا ڳیا، "کیوں؟" فرمایا، "اے اللہ تے اوندے رسول دی دشمن ہے۔" فرمایا، "اے کیویں دشمن ہے؟" فرمایا، "اے او ہے جݙاں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کوں کافراں نے بھا دے وچ سٹیا نا، تے اے پھوکے مریندی ہئی، تے اے ݙوجھی اس ڳالھوں اے دشمن رسول ہے، جیندی وجہ توں میں اس کوں ختم کریندی ہاں۔" تریجھی چیز جیڑھی ہے، او مار سڳدے وے تساں چوہے کوں، چوہا بغیر کہیں ایں دے اس کوں وی مار سڳدے وے، اجازت ہے۔ ٻیا کاں ہے، ٻہوں سارے لوگ، اے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سݨ، امام حضرت غوث پاک نے اپݨی روایت لکھی، آپ نے فرمایا، کہیں وی اذیت ݙیوݨ والے جانور کوں، جیڑھا اذیت ݙیندے، تکلیف ݙیندے، اوں جانور کوں تساں پاݨی روٹی نہیں وے گھت سڳدے، جیندے وچوں کاں ہے، چیل ہے۔ تاں وت سوال اے تھیندے کہ بھئی اے وی تاں اللہ دی مخلوق ہے، اے وی اللہ دی مخلوق ہے، انہاں کوں کون کھویسی؟ اور رب جئیں پیدا کیتے کھواوݨ والے اوہو ہے، لیکن اوندے واسطے اے نہیں کہ توں انہاں دے نال رحم دلی کر۔ رحم دلی ہر اوں جانور نال کر سڳدے وے جیڑھا جانور بندے کوں تکلیف نہیں ݙے سڳدا۔ ایویں حضور نے فرمایا، مینڈک کوں نہ مارا کرو، جیکوں ڈڈ اساں آہدے ہیں، اس کوں نہیں مارݨا چاہیدا۔ کیڑیاں دے بارے بڑا سوال تھیندے بھئی کیڑیاں بڑیاں تنگ کریندن، انہاں کوں مار سڳدے؟ اگر اے تکلیف ݙیندیاں پیاں ہوون تاں انہاں کوں مارݨے دی اجازت ہے، لیکن اوندے واسطے وی اجازت اے نہیں کہ تساں انہاں کوں ساڑو۔ ٻہوں سارے لوگ انہاں کوں بھا لا ݙیندن، منع کیتا ڳیا۔ حضور نے فرمایا کہ ہر او عذاب جیڑھا اللہ نے بندیاں کوں عذاب ݙیوݨے یا بندہ کافراں کوں عذاب ݙیوݨے، ساڑݨ والا یا تتا پاݨی کر کے سٹݨا، جیویں ݙمبھواں دے اتے تتا پاݨی سٹیندن، ݙمبھواں کوں مارݨا جائز ہے، ایندے وچ کوئی شک نہیں، ݙمبھو مار سڳدے وے، ݙمبھو کوں مار سڳدے نے، اوندے وچ اے اجازت کوئی نہیں کہ تساں انہاں کوں بھا لا ݙیو، یا اوندے وچ اے اجازت کوئی نہیں کہ تساں انہاں تے گرم پاݨی سٹو، اے اس ڳالھوں منع کیتا ڳیا ہے۔ جیڑھا ہے کتا، اگر کتا تکلیف ݙیندے، راکھواں ہے لیکن تکلیف ݙیندے، تاں اوندے واسطے وی اجازت ہے کہ شریعت آہدی اس کوں ختم کر سڳدے وے۔ کہیں دا کتا ہوندے، راکھواں رکھی پئے ہوندے، لیکن او بندھ ݙیسن دے نہیں، جنگل وچ گھر جتھاں ہووے، اوکوں